ان جملي لکين درود پاڪن جي صدقي او مولا! قرآن جون جيڪي سورتون مليون، ان جملي سڄي ختم پاڪن جي صدقي، درود پاڪ جي صدقي، فاتحه ڪل شريفن جي صدقي، اڄوڪي طعام ۽ ڪلام جي صدقي، اما فاطمة الزهرا جو واسطو ٿي، عبدالحفيظ مڱڻيجو سائين کي جنت الفردوس ۾ يتيمن جي يار جو پاڙو ۽ ڪچهري نصيب فرماء. الله آمين. او مولا عبدالحفيظ مڱڻيجو سائين جي زندگيء جا صغيرا، ڪبيرا، اول آخر، ظاهر باطن، ڪل گناھ علي اڪبر جي جواني جو واسطو ٿي معاف فرماء. الله آمين. او مولا سڀني کي ڏاڍي آمين چوڻ نصيب فرماء. الله آمين. او مولا عبدالحفيظ سائين جي قبر کي جنت جو باغ بڻاء. الله آمين. او مولا سائين جي سائين جي شهزادن جيڪا هي پاڪ محفل ڪرائي صلوات پڙهايائون سائين جي ايصال ثواب خاطر هن لک درود ٻه لک درود پاڪ جي صدقي ۽ درود ڪروڙين جي صدقي عبدالحفيظ مڱڻيجو سائين کي مولا جنت الفردوس ۾ محبوب جي غلامي ۽ ڪچهري نصيب فرماء. الله آمين. او مولا اي ڪريم سائين رميز احمد مڱڻيجو صاحب جو، شفيق احمد سائين جو، صابر غلام محمد مڱڻيجو سائين عبدالرحمان سائين هنن جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. الله آمين. او مولا عبدالحفيظ سائين جي پٽن کي، ڀاڻيجن کي، ڀائٽن کي قيامت تائين آباد فرماء. الله آمين. هنن مڱڻيجن جا ويڙها وسندا رهن، چادر زينب جو واسطو ٿي اها دعا قبول فرماء. الله آمين. او مولا جمله جيڪي به هن دعا ۾ شريڪ آهن سڀني جو ٻيڙو تار. الله آمين. سڀني جا ٻچا گهر آباد فرما. الله آمين. الله جن تي من جا مونجهارا آهن انهن جا مونجهارا دور فرما. الله آمين. جن تي بيماريون تڪليفون انهن جون بيماريون تڪليفون دور فرما. الله آمين. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. الله آمين. هي مڱڻي جو هائوس قيامت تائين تنهنجي حفظ و امان ۾ آ. هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نست و نابود فرماء. الله آمين. الله جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. الله آمين. بي اولادن کي اولاد عطا فرماء. الله آمين. بي روزگارن کي روزي عطا فرماء. الله آمين. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. الله آمين. ان الله وملائڪته يصلون علي النبي. حق نبي يا رسول الله. يا ايها الذين آمنوا صلوا عليه. وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعرہ.